قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. انچیں چیز ہستاں، نو کمنٹ۔ انچیں چیز ہستاں، آئی ءَ را ہچ ویلیو مدے۔ اللہ ترا عقلی، شعوری، دانشی داتا، مازا تئی دماغ ءِ توکا مان۔ چارے اے بیہودیں گپ انت، خلاص، ہما ٹیم وت کرا ڈیلیٹ کن۔ نندا نوں انچیں چیزاں پر تو منی سر را دے، من تئی سر را دیں۔ اللہ ترا جست کن چیزانی۔ خدا ءِ قسم ترا جست بی اگاں تو کنے وڑیں چیز شنگ و شائع کنے۔ انو موبائل اتکا منی تئی ذمہ داری بڑھتگ انت۔ باز منی تئی ذمہ داری بڑھتگ انت کہ من تو اے موبائل ءَ چون استعمال کناں۔ وقتا موبائل نہ بوتا، گناہ کم بوتا۔ نوں موبائل اتکا، نوں گناہ دست ءِ لنککانی سرا اتکگ۔ گناہ قریب اتکگ۔ آ دگہ زمانے بوتا، دور چہ ساچ میں دلار ضرورت، نوں دلار و موبائل ہے۔ نوں وتی شوم و شانزہ دلاری کن۔ نوں اے وت ڈائریکٹ انت۔ لہذا ترا اے موبائل دستانی، ترا وتی جنت یا جہنم دستانی۔ اے گپا یاد بدار، تو اشرا شر استعمال کو تو جنت ءَ روئے، تو غلط استعمال کو واللہ کہ تو ناکام بے۔ لہذا خدا چی بترسے، اے موبائلانی استعمال ءَ مطلب اشیں کہ اشی بسمجھت کہ اے تباہی و بربادی بنیاد انت۔ واللہ تباہ کا مردم آر۔ یک یک وائسی چاہے تو آئی 50 رندا ڈیلیٹ کا، اللہ کرا موجود ہے۔ یک یک چیز اللہ کرا سیف ہے۔ یک یک چیز اللہ کرا موجود ہے۔ اللہ پاک فرمانی قیامت کے روچ بی نوں انسان گوشی، اے کئے لکھتگ انت؟ لا یغادر صغیرة ولا کبیرة الا احصاها، نہ گونڈیں نہ مزنیں، ہچی یلہ نہ داتا۔ منی ہما اسٹیکر تک بی اشیں کاتے توکا لکھتگ منی۔ چونام اسٹیکر تو را داتے کہ دومی سر۔ تو اے مسمجھ کہ اللہ غافل، اللہ فرمانی، وما اللہ بغافل عما تعملون، اللہ شمے عملاں چی غافل نہیں۔ تو منی عزیزاں، خوف خدا وتی توکا ما پیداک بکنی۔ اللہ پاک فرمانی، ذالکم وصاکم به لعلکم تعقلون، اے وصیتاں شمارا، نصیحتاں کہ شما عقل بکنت، شعور بکنت کہ شما یلا نیت۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.